بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اگر تساں ساݙے یوٹیوب چینل تے پہلی دفعہ آئے وے تے جلدی سبسکرائب کر گھنو تے بیل نوٹیفکیشن کوں وی آل تے سیٹ کر گھنو۔ تے جیڑھے ذرا پچھوں جوان کھڑے، محمد حفیظ خان بوہڑ، اے اتھاں میں ہک ویڈیو بݨائی ہئی، میں تہاکوں ݙسایا ہئی کہ اے جیڑھا نا برف دا کاروبار ہے انہاں دا۔ تے اڄ تہاکوں ݙکھیندے ہیں چھوہر اتھاں جیڑھا او ماکھی لہندے پن، ݙیہدے ہیں کہ ماکھی کیویں لہندے پن۔ دہشت چلتے ماکھی لاوݨ ویندے تے کون رکے گی؟ ماکھی لاوݨ ویندے پیو، میݙا حصہ کڈھ رکھائے نہیں پہلے۔ ساݙے نوکر بھی نے جیویں کیویں۔ اے سئیں ݙیہدے پئے جیڑھا نا نکے ماشاءاللہ اے ماکھی لاوݨ ویندے پن۔ انہیں پل 13 دے اُتے جیڑھا نا اے ماکھاں اے لہندن، بڑے ایکسپرٹ ہن۔ ہݨ ݙیکھو سئیں انہیں دی محنت ݙیکھو۔ اے کیویں چڑھدے پن، ولا کریندے موجن 4، 4، 5، 5 ہزار دی وچیندن۔ بڑا اوکھا کم ہے بھائی، لتاں کمبݨ پئے ویندن، پتہ نہیں اے چڑھ کیویں ڳئے، کیونکہ سارے کنڈے ہوندن۔ ول پیر تلکیا، لوݙا آیا، بندہ ڳیا۔ لبھی ہے وسیم؟ اچھا۔ پچھوں ڈی جی کینال ہے۔ اے جیڑھے نا سر دے ٻوٹے۔ اتھاں جیڑھے وݨ ہن، اتھاں سارے تے کہیں نہ کہیں دے اُتے ہک ݙو جیڑھے نا ماکھیاں ٻیٹھیاں ہوئیاں ہن، لیکن ڳئے لہائے نہیں اے چھوہر۔ اے ہن ٻئے ایویں ودن تھئے جیڑھے چڑھ سڳدن ککریں دے اُتے، وݙے وݙے ککر ہن۔ اے جیویں ݙیہدے پئے وݙے وݙے ککر ہن تے چڑھ ویندن تے لہیندن، محنت کریندن شودے۔ جی ویورز، اے چھوہر جیڑھا نا ݙریے ٻیٹھے نے، آہدن ڳوہ ٻیٹھی ہے نال اوندے۔ میں کہیا کہ ڳوہ کچھے نہیں آہدی، لیکن اے ٻیٹھن شودے ݙریے۔ وسیم، ڳوہ کچھے نہیں آہدی، بس اوکوں ݙاتری نال تھوڑا جیہا ݙراوا ݙے، ہکل لے، او لتھی ہوسی۔ اے نے سریں دے وچ کوندریں وچ اتھاں ہی ماکھیاں ٻیٹھیاں ہوندیاں نے۔ ماکھی زیادہ تر ٻاہندی جیڑھے نا پاݨی دا جتھاں سورس ہووے، اوندے نال ٻاہندی ہے۔ جیویں ݙیہدے پیو نہر ہے، نہر دے نال جیڑھے جیڑھے درخت وی ہن، اے پروں جیویں تہاکوں نظردے پئن، انہیں سارے درختیں دے اُتے ماکھیاں ہن، لیکن ہر بندے کوں پتہ نہیں لڳدا، نہ نظردیاں ہن۔ جیڑھا لہاوݨ والا ہے، اوکوں پتہ ہوندے کہ اتھاں ماکھی ہے، جیڑھا چڑھ سڳدے اوندیاں موجاں۔ اے ڳوہ ݙرائی پئے، چھوہریں کوں آہدا نال ڳوہ ٻیٹھی ہے۔ ایکوں ہکل لے، ہکل لے، لے ہوسی اے۔ ٻیٹھی کتھاں، ماکھی کتھاں؟ اُتے ٻیٹھی ہے۔ فاروق، توں لہا سڳدی ہیں؟ ہیں فاروق؟ لہیندا تاں نہیں، اتھاں ساریاں، اتھاں تیری تے اے ککر تے اتھاں ماکھی ٻیٹھی ہے، اے اتھاں۔ اے اتھاں ہی۔ اے چھوہر چڑھ کے ونڄ لہائی اس۔ سردی لڳی ہے کیا؟ جی، اے ماکھی تے لہائی ہے نا، لتھے نا۔ لیکن واہ، ساکوں۔ بجلی اُتے خیال کرو، کرنٹ ماری۔ اے لائے ہن سی، ماکھی جیڑھی لہا ہن، او ایݙے تے ہیں۔ تے جوان لتھے ہن۔ آؤ سہی مارکا، اے ماکھی لہا ہن جوان۔ ادا ݙکھالیاں۔ کچھا کائنی غریب۔ اے ماکھی لہا ہن۔ باقی نک کپی دے۔ اے جیڑھا تاں اے ݙو جوان اُتے چڑھ ڳئے وݨ تے، انہیں محنت جی کیتی ہے تے اے ماکھی۔ جی ویورز، ماکھی نکل آئی ہے تے انہیں ماکھی ݙتی ساکوں ہائی تھوڑی جئی۔ میں کھادی ہے، کوئی چاچے فیاض کھادی ہے، روئے کھڑے وے۔ انہیں چھوہریں کنے جیڑھے نا گھن آئے۔ بل یار، اے ساکوں ݙیو تحفہ، توں انہیں ݙتی ہے۔ ادا، تیݙی کمال مہربانی بھرا۔ عذاب کھادن وے، لیکن اڄ تیݙا شکار نہیں لڳا۔ ساکوں افسوس ہے۔ آ وے رہیا۔ وسیم۔ آ رہیا۔ اے وݙا شکاری ماکھیں دا اے، اڄ جیڑھا نا اے چڑھ ڳیا وݨ تے، پچھوں ݙیہدے پیو ککر تے، اے ایہا ماکھی ہتھے لائی اے۔ ادھ ایندا پیو کھا ڳیا تے ادھ میں کھا ڳیا۔ ماکھی اڄ ایندے ہتھے نہیں لڳی، ماکھی جیڑھا نا اے لہیندا ڈھیر اے۔ تے خیر محنت کیتی اے۔ وسیم خان۔ جی بھیا۔ اڄ تاں گودا دعائی ہے نہیں۔ ایویں نا؟ ہاں۔ اڑدا پئی۔ جی ہاں۔ اڳوں تے اپݨا محنت کریں، اے اسی ماکھی، اے کلو کلو دا ماکھی لا دین، 2، 2 کلو دے آئیں۔ اے اشارہ کر کلو، اے اڄ تھوڑی ہتھے آئی ہے، اڄ کھندے اساں پئے۔ تے ول اڳلی ماکھی لیسن، ول ویڈیو بھریسوں انشاءاللہ، تہاکوں ݙکھیسوں۔ اے ویڈیو اتنے تک ہی، ہݨ اے وی تھک پن، میں وی تھک پیا کھڑ کھڑ۔ اللہ حافظ، اڳلے ویڈیو وچ ملدے ہیں۔